ماشاءاللہ، بہت بڑی منظور مجلس۔ اے ہن جناب بابا سید ریاض حسین شاہ صاحب میانوالی، سید الذاکرین بحر المسیح مصور غم سید شہباز حیدر نقوی صاحب کبیر والا۔ بلا تاخیر انہاں توں فوراً بعد واجب الاحترام عزت مآب قبلہ و کعبہ ذاکر دنیا دا بہت بڑا نام بابا سید آغا علی حسین قمی صاحب، ذاکر آل محمد بھائی مختار حسین انجم صاحب، بھائی سیف علی کھوکھر، مولا دے کافی مداح خواں تشریف فرما ہن۔ انشاءاللہ 4 ربیع الاول بمقام نہنگ شاہ دربار کوٹ ادو۔ بابا اعلان تاں کرݨ ݙیو، اعلان کرݨ ݙیو ہک منٹ۔ بانی بھائی عبدالحکیم جعفری صاحب، شہر آل محمد جناب شوکت رضا شوکت صاحب، سید محمد حسین شاہ، حاجی عطا حسین مہاجر، جناب سید منظور حسین شاہ، خان تقی عباس قیامت، طاہر عباس بھٹی، ملک محسن رضا تھہیم، قاضی فخر عباس، نادر علی ناصر، ملک عمران رضا، ملک زین عباس، مختار حسین انجم صاحب، سید ناظم حسین شاہ صاحب خطہ فرمیسن، سید خادم حسین شاہ صاحب تہاݙے علاقے دے سید، 26 شعبان کوں انشاءاللہ مجلس پڑھیندے پئن، تمام مومنین کوں گزارش ہے سید زاد دی مدد کر چھوڑو۔ سید الذاکرین جناب سید شہباز حیدر نقوی صاحب آف کبیر والا۔ دعا ہے مولائے کائنات بانی مجلس برادر ذی وقار بھائی غفور صاحب دا، جملہ انجمن دا مولائے کائنات خرچ خراجات نذر نیاز مولا منظور تے مقبول فرماوے۔ بر محمد و آل محمد بلند تر صلوات۔ میں سیداں غریباں، یتیم ہاں، میرے والد صاحب دا ایکسیڈنٹ ہے، فوت تھی ڳئے۔ دھی ہمشیرہ ہن، کرݨ کماوݨ والا کوئی کائنی۔ مولا امام حسین تہاکوں ٻہوں نوے، سید یتیم دا ݙتا ثواب ہے۔ التماس دعا برائے ظہور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب الحسین، بحق الحسین، اشف صدر الحسین، بظہور الحجۃ القائم آل محمد علیہ الصلوۃ والسلام، الہ العالمین، بحق جناب سیدہ سلام اللہ علیہا وصلوات اللہ علیہا۔ میرا مولا بحق جمیع شہدائے کربلا، میرا مولا اپݨی عزت و شان دا واسطہ ای، نبیاں دے سلطان دا واسطہ ای، والی خراسان دا واسطہ ای، کربل دے مہمان دا واسطہ ای۔ میرا مولا سیݨ بتول، سارے آمین شرکت کرے آئے۔ میرا مولا سیݨ بتول دی گمشدہ قبر دا واسطہ ای، حسین مظلوم دے آخری ساہ دا واسطہ ای، امام زمن دے ظہور تعجیل فرما۔ سارے سارے آمین آکھو۔ میرا مولا بانیان مجلس، میرے نہایت ذی عزت ذی شان مومنین، انہاں دے عزت، بخت، رزق، وقار، زندگی اچ بے بہا اضافے فرما۔ میرا مولا تمام تر عبادات، نعرہ و صلوات، حدیث قصہ توں لے کے ماتم داری تک میرے مالک لنگر نیاز دا اہتمام انصرام اپݨی بارگاہ بتول اچ قبول فرما۔ میرا مولا آغا صاحب نوں صحت آلی زندگی عطا فرما، انہاں دا سایہ قوم تے ہمیشہ سلامت فرما۔ بھائی عمران دی زندگی دراز فرما، بزرگاں دی محنت، بھائیاں دے جوڑ سلامت فرما۔ میرا مولا لکھاں دعاواں دی ہکو ہی واجب دعا، ساݙے قائم بادشاہ دے ظہور تعجیل فرما۔ دعاواں دی قبولیت واسطے ہکو صلوات باجماعت، اللہم۔ بس بابا۔ میرے بعد او شخصیت تشریف فرما ہن کہ جنہاں دے سامݨے آسمان بھی کئی گنا چھوٹا ہے۔ تو انہاں دا ناں بھی اگر انہاں دی غیر موجودگی اچ اسی چاویے تو پہلے کن نوں ہتھ لاوݨا پوندا ہے جو بڑی عظیم شخصیت۔ تو میرا دل نہیں چاہندا کہ انہاں نوں میں زیادہ دیر زحمت دیواں۔ اور تربیت اچ بھی اے شامل نہیں۔ بس الحمدللہ وعدہ وفا ہو ڳیا بھائی عمران نال۔ تساں جئے جنتی چہریاں دا دیدار نصیب ہو ڳیا۔ کربلا دے میدان اچ حسین مظلوم دے ساریاں توں وݙے قضیے دا نام ہئی اکبر دی۔ مرحبا۔ زوار باقر، مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ سارے ہو، میں صدقہ ہاں، کیݙی سوہݨی ہائے نکلی ہے، میں صدقے ہو جاواں۔ بݨدی انج آئی جیویں اکبر تے ہائے۔ جی بابا، جی بابا، لکھ واری آباد۔ مالک تہاݙی عبادت قبول فرماون۔ ڈھیر پڑھنا کوئی منت نہیں ہے۔ ماشاءاللہ بڑا سوہݨا مولا دے مداح خوان پڑھ رہے ہیں۔ بڑی سوہݨی اور خلوص نال عبادت ہو رہی ہے۔ نیت تے پھر سارا نظام ہوندا ہے، میں صدقہ ہو جاواں۔ کربلا دے میدان اچ حسین مظلوم دے ساریاں توں وݙے قضیے دا نام ہئی اکبر دی موت۔ قبلہ ݙیندے ہو اجازت، میں ہک جملہ تشریح اچ آکھ کے اتھوں ہکو ہی بند پڑھداں، حاضری ہو ڳئی، اڳلے سال پھر نصیب نال ہویا تو انشاءاللہ مکمل حاضری ݙیساں۔ کیویں آئی وݙا نقصان، کیویں آئی وݙا قضیہ حسین دا۔ بعد اچ صاحب علم نہیں، خود علم آلے تشریف فرمائن، بہت بڑی شخصیت، میں بار بار انہاں نوں زحمت نہ ݙیواں، دعاواں انہاں دے واسطے اور دعا لوݨ دی خاطر میں کھڑا ہویاں۔ اور انہاں مینوں ذاکر سمجھ کے ٹائم نہیں ݙتا، وقت بھی میرا ایہو ہے، لیکن انہاں پتر سمجھ کے مینوں وقت ݙتا ہے۔ خدا زندگی دراز فرماوے۔ عزادارو، کیویں آئی وݙا نقصان؟ صاحبان مقتل لکھدن، حسین مظلوم نے 119 شہداء دیاں لاشاں چائیاں۔ او ہائے کرݨ آلیو، تے حسین 119 شہداء دیاں لاشاں تے مقتولاں دیاں قاتلاں نوں بد دعا نہیں کیتی۔ میں صدقہ ہو جاواں، عباس دے بازو چائے، بابا چپ کر کے چا لے۔ یتیم بھتریجے نوں چایا، سوہݨا پئے روندے ہو۔ پھلاں وانگ حسین چایا ہے، جنہاں دی ہائے نہیں نکلی، اسی تاں کسے انسان نوں زخمی نہیں ویکھ سڳدے۔ حسین نے یتیم نوں پھلاں وانگ، او میں صدقہ ہو جاواں عزادارو۔ پر قاتل نوں بد دعا نہیں کریں۔ تسی کتنی ہک ہائے کر سڳدے ہو، اے جملے دا حق پھر بھی نہیں ادا ہو سڳدا۔ عزادارو، کوئی ایݙا نقصان تاں ہویا ہی نہ حسین دا اکبر دے لہݨ نال۔ حسین اکبر دی لاش تے پہنچن تے بادشاہ نے بھنی ہوئی سانگ اچ ہتھ پایا ہے۔ کوٹ ادو آلیا، تے حسین ارادہ کیتا ہے میں برچھی کڈھاں، سامݨے کھلوتا حسین نچدا۔ اس ملعون ہس کے آکھیا، بڑے دعوے کیتے نی، ہݨ پھل چھکسیں، پتہ لڳسی توں کیݙا وݙا صابر ہیں۔ عزادارو، حسین توں برچھی چھٹ ڳئی۔ نواب کربلا نے اتھائیں جھولی چائی ہے، فرمایا، او شالا تیرے انجے مرن جیویں توں میرے اکبر نوں مارے۔ ہائے کر، ہائے کر، میں اکبر دی غربت پیا پڑھدا ہاں، میں صدقہ ہو جاواں، میں اکبر دا لہݨا پیا پڑھدا۔ پوری شہادت تو پھر پڑھی بھی نہیں جا سکدی، پھر احتیاط بھی ہے معصومین علیہم الصلوٰۃ والسلام دے فرامین دے مطابق احتیاط ہے۔ ہر جگہ تے مصائب علی اکبر دا نہ پڑھو، میں صدقہ ہو جاواں، اتھائیں بند پڑھداں۔ اور یاد رکھیا ہے، جیڑھے سید نوں لایا نے بابا، جیڑھے نوں وی لایا نے، دھوکے نال لایا، جھوٹ نال، فریب نال سامݨے آ کے نہیں لایا۔ 9 لکھ کیوں آ ڳیا 72 دے سامݨے؟ وقت نہیں ہے، میں کیڑھی کیڑھی غربت توں پردہ چاواں۔ کیوں آیا ہی 9 لکھ 72 دے سامݨے؟ انہاں ظالماں نوں پتہ ہئی، ہاشمی گھوڑیاں توں سوکھے لاہندے ہی نہیں۔ انہاں دیاں رڳاں وچ علی دا خون ہے۔ او میں صدقہ ہو جاواں عزادارو، 3 دن دی پیاس کیوں ہوئی ہے؟ انہاں ظالماں دی مرضی ہے، سادات دا پاݨی بند کریے، سادات دے جسم اطہر دا خون اور او جیڑھا پاݨی ہے، او کم ہو جاسی، ضعیف ہو جاسن، نحیف ہو ویسن، لڑ نہ سڳسن، پر انہاں ظالماں نوں پتہ کوئی نہ۔ جیڑھا میدان اچ آ رہی ہے، عباس دا شاگرد ہے۔ اوئے میں صدقہ ہو جاواں، 28000 یزیدیاں نوں علی اکبر نے 3 دناں دا پیاسا، اتھائیں بند پیا پڑھداں، اتھائیں ویݨ پیا کرینداں، 3 دناں دا پیاسا، 3 دناں دا بھکھا، میں ظاہراً 28000 علی اکبر نے ماریا ہے۔ عزادارو، فوجاں نس پئیاں، سوہݨی ہائے پئے کریندے ہو، فوجاں نس پئیاں۔ ٻچڑے مرن عمر ابن سعد دے، ملعون سراب لکدا آیا ہے، گھوڑے تے چڑھدا آیا ہے، فوجاں ول کے آہدا ہے، ہٹ آؤ، اس انج نہیں لاہݨا۔ ٹٻے دی گیڑ نال ترائے ظالم چھپ کے ٻہہ ڄاؤ۔ جݙاں اکبر حملہ کر کے ہٹے، ہک ظالم سامݨے نکلے، اکبر دا دھیان ہٹاوے۔ معافی ݙیوے اس جملے دی، اے ضراب لڳ کے پیا آہدے، ݙوہا اکبر دے سینے اچ نیزہ مارے۔ مرحبا، مرحبا، تھک نہیں۔ او میں صدقے، مجلس تاں ہݨ شروع ہوئی ہے۔ عزادارو، اکبر حملہ کر کے ہٹیا، انج ہائے کریا جیویں پالݨ آلی چاہندی ہے۔ حملہ کر کے ہٹیا، ہک ظالم سامݨے آیا، اس آکھیا، اکبر بڑی جنگ کر لئی ہے، معافی ݙیوے آئے، وقت ہوویا، میں ہر عزادار توں معافی منگاں، فرداً فرداً معافی منگاں، لیکن میری جامع پیشگی معذرت قبول کرے آئے، دل ݙکھے تاں معاف کر ݙیوے آئے، بلکہ آہدا رہناں دل تے انہاں دے غم وچ ݙکھݨا چاہیدا ہے۔ انہاں دے غم وچ انشاءاللہ دل ݙکھدا رہوے، دل ݙکھسی تاں ہنج آسی، دل ݙکھسی تاں ہائے نکلسی۔ عزادارو، اکبر دا گھوڑا واپس ہٹیا ہے حملے توں، ہک ظالم سامݨے آیا ہے، اس آکھیا، اکبر بڑی جنگ کر لئی ہے، پچھاں ویکھ، معافی منگی ہے، پچھاں ویکھ، او ماء دے خیمے نوں اڳ لڳ ڳئی ہے۔ صدقہ ہو جاواں، صدقہ ہو جاواں۔ اکبر مڑ کے ݙٹھا ہے، حسین برچھی ماری ہے۔ سیدہ دے بابا، میرا آخری سلام۔ مرحبا، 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 صدقہ ہوواں، ہائے کر ݙیوے آئے، مکاݨ دا ویلا ہی نے۔ سیدہ دے بابا، نانے دی تصویر دا آخری سلام۔ بزرگ کثرت نال موجود ہن، بزرگ ذاکرین پڑھدے ہوندے آئے، جیندا اکبر پیا لاندا، پیو کرسیاں تے کوئی نہ۔ ہائے کرݨ آلیا، جتھے کھلوتا ہئی اتھائیں ریت تے جھݨ پیا ہے۔ ریت تے ہتھ مار کے رو رو کے آہدا ہے، کہیں ݙٹھا ہووے میرے نانے نوں مسجد اقصیٰ، رو لے یار، توں لہندا، سیدہ دا ین نہ لہݨا۔ او جیویں امت لہایا معراج توں واپس آندا۔ ڳل رووݨ آلی نہیں، ڳل ماتم آلی ہے۔ روویا تے رو رو کے آہدا ہے، میں مرکز ہاں وچ دنیا دے، اولاد دیاں درداں دا۔ جیڑھے جوان آیو، جیڑھے ڄاݨدے ہو حسین کون ہے، ہتھ ٻنھیا تے رو رو کے آہدا ہے، کجھ رحم کرو۔ او میں صدقہ، او میں صدقہ، اللہ او ساہ وی نصیب نہ کرے جیڑھا ریاکاری اچ گزرے۔ حقیقت دا گریہ اتنا ہی ہو سکدا ہے۔ عزادارو، حسین ٹٻیاں تے جھݨیا، تسی ہائے کیتی ہے، زیادہ زیادہ تساں ماتم کر لیسو۔ ماء اکبر دی ݙٹھا میری سیݨ دے وال کھل ڳئے۔ ہکل مار کے آہدی ہے، حوا میں علی دی نونہہ ہاں، میرا پیغام اکبر تائیں پہنچا۔ اکبر نوں آکھ ماء پئی آہدی ہے، بھاویں اوکھا لتھا ہے، کجھ ٻول اکبر، پیو رل ڳئے وچ۔ اللہ لعنت۔